السلام علیکم دوستو، کیویں حال ہن؟ امید کرینداں تساں سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ میں ہاں محمد عرفان تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل دیسی منڈا۔ تے جناب، اس بندے کوں تساں پہچاݨ ونڄو تاں تہاکوں ساݙے طرفوں 100 روپے دا لوڈ مفت ہوسی۔ مشکل ہے، کوئی نہ پہچاݨسی۔ نہ پہچاݨسن؟ نہ پہچاݨسن بالکل۔ چلو، نہ او پہچاݨ سڳدے تاں ساݙی وائرل ویڈیو جیڑھی ہے نا ساݙے دیسی منڈے چینل تے، او ونڄ کے ݙیکھو تے اس بندے دی پہچاݨ کرو۔ جناب، اے ساݙے دوست ہن تے اس ٹائم نیوی چ ہو نا؟ جی، نیوی چ۔ نیوی چ تھی ڳئے ہن، اے یوٹیوبر ہن تے بس باقی یوٹیوب وغیرہ چھوڑ ڳئے ہن، ہݨ اے آئے ودن چھٹی۔ تے اساݙی اصل ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے کہ اساں رل کے ویڈیو بݨاؤں تے ݙوجھا ہک مبارک آئی ساݙے تھرو، ساݙے 10,000 سبسکرائبر دیسی منڈے چینل تے۔ مبارک ݙیساں عرفان بھائی کوں کہ انہاں دا 10,000 سبسکرائبر تھی ڳئے۔ تے اڄ میں موسم ٻہوں چس دا ہئی، پہلے ݙو چار ݙینہہ پہلے میݙا پلان بݨا کہ میں آواں ایندے نال ویڈیو تے، لیکن موسم اڄ ہئی ویڈیو تے آوݨ دا۔ تے میں وی ویلا ہم، عرفان بھائی وی ویلے ہن۔ میں چاہندا ہم کہ میں ویڈیو تے آ کے انہوں مبارکباد ݙیواں، ویسے میسج کال تے میں مبارکباد نہیں ݙتی۔ ٻہوں مہربانی۔ تاں اڄ مبارک ہووے تہانوں 10,000 سبسکرائبر دی۔ مہربانی۔ تے مزید ایندے نال تساں تعاون کریسو آوݨ والیاں ویڈیو دے وچ، کیونکہ اے ہک سرائیکی کلچر نوں فروغ ݙیندا پیا، سرائیکی کلچر وچ مزید بہتری آݨیندا پیا ہے۔ تے ساݙے مطلب دیہات دے جیڑھا کلچر ہے، او تہانوں بالکل فری ݙکھیندا ہوندا ہے۔ تاں ویڈیو کوں لائک we کیتا کرو، کمنٹ وی کیتا کرو، تے جتنا کتنا ہو سکے ویڈیو شیئر وی کیتی کرو۔ مزید عرفان بھائی تہاݙے نال آپ۔ اچھا، تساں جو رہے ہو پردیس وچ، ہیں؟ جی ہاں۔ موبائل ہی تاں چوری یوز کریندا رہیے۔ بالکل۔ تے یار، ساݙی ویڈیو اے ڳالھ ویڈیو تے نہیں سامݨے۔ کجھ نہیں تھیندا یار، خیر ہے۔ تے ساݙی ویڈیو تیں نہیں ݙٹھی، تینوں اے جیڑھے پردیس دا ماحول ہے سارا، اے تیں نہیں ݙٹھا یار۔ یار، سچ پچھیں نا، میں اس وجہ نام ݙیہدا کہ وت یاد آندا ہئی پردیس وچ اپݨا وطن، تے وت تساں آپ بہتر ڄاݨدے ہو بھائی، ݙیکھݨ والے ہو کہ اپݨے گاؤں دا ماحول جیلے بندہ شہر ہی یاد کریندے تاں وت کیڑھا حال ہوندا۔ اس وجہ توں میں عرفان بھائی دے چینل ٻہوں گھٹ وزٹ کریندا ہوناں۔ اچھا، چلو کوئی مسئلہ نہیں یار۔ تے باقی جیڑھے بندے پئن اس ٹائم ساݙے پردیس ہی ٻاہر دے ملک وچ، جی ہاں۔ او تاں ضرور ساݙی ویڈیو ݙیکھ کے انجوائے کریندے ہوسن۔ بالکل یار۔ تے اڄ موسم جیڑھا ہئی، میݙا اے روح وی ہئی ادے تے ولاگ بݨاوݨ تے۔ ایویں، بالکل۔ چلو بݨا ݙیسوں، کوئی نہیں مسئلہ۔ جی ہاں، موسم اڄ ٻہوں چس دا موسم ہے، وچ ٻہوں چینج تھی ڳیا، موسم گرمی ہوندی ہے۔ تے اڄ میں ݙیہدا پیا، میچ ہی لڳا پیا ہے، لیکن عرفان بھائی دی کال ڳئی ہے تے اتنا پیار نال انہاں مینوں یاد کیتا کہ میں سب کجھ چھوڑ کے اڄ حاضر تھی ڳیا۔ ڳالھ اے ہے کہ جیندے میں ویڈیو بݨاؤں ہم نا 10,000 سبسکرائبر دی، ٹھیک ہے، میں تہاکوں ضرور یاد کیتا ہے کیونکہ تہاݙی ویڈیو زیادہ وائرل اوہا تھئی ہوئی ہے۔ ٹھیک ہے، اللہ ݙیوائے دے نال ہے۔ بالکل۔ میں آکھیا یار، اس بھائی اوویں چھٹی آیا ہویا ہے، اودے نال ݙوجھی ویڈیو وی بݨا گھنسوں تے نال مطلب اے سارا کجھ ویڈیو دا جیڑھا اسی کر گھنسوں۔ تہاݙا شکریہ سر۔ کوئی مسئلہ نہیں یار۔ تے اچھا دوستو، اساں ہݨ گپ شپ لینے آئے تے ضرور ساݙے چینل نوں سبسکرائب کر کے رکھسو تے ٹلی وی دبا کے رکھسو۔ ٹلی ضرور دباوݨی ہے، تاں ٹلی نال تے اے نویاں نویاں ویڈیو اساں ہݨ گھن کے آندے رہسوں تے میں انشاءاللہ ضرور ویڈیو ڈیلی ضرور ویڈیو ݙیساں۔ انشاءاللہ۔ سانوں ہݨ ݙیو اجازت۔ ویڈیو ضرور ݙتی کر جو تیݙے بندے انتظار ہی پیا ہوندا۔ انشاءاللہ ہݨ ݙیکھسن ویڈیو ساݙی۔ کمنٹ لازمی کرݨا تلے بھائی۔ ٹھیک ہے جی۔ اس بندے کوں جیڑھا پہچاݨ ویسی تاں کمنٹس لازمی کریسی۔ نہیں تاں اوویں اساں ݙس چھوڑے۔ میکوں لڳدا نہیں جو مینوں کوئی پہچاݨ۔ ناں تاں ݙسی کوئی نہیں۔ ناں ݙسݨا ہی نہیں تے پتہ لڳدا بھائی ݙیکھاں میݙا ناں نہ آوے تاں چلو کمنٹ کر ݙیوائے کہ میں کیڑھی ویڈیو دے وچ ہم، پتہ لڳ چلو ٹھیک ہے جی۔ ٻہوں مہربانی۔ اللہ حافظ۔